بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ آل پاکستان بین الصوبائی وکلا نمائندگان کانفرنس ءِ ممبران جوڈیشل کمیشن آف پاکستان ءِ فیصلہ ءِ درگت ءَ بلوچستان ءِ دراہیں ڈسٹرکٹ بارزاں ہڑتال ءِ کال داتگ۔ ہائی کورٹ بار ءَ بین الصوبائی وکلا نمائندگان کانفرنس ءِ ممبران جوڈیشل کمیشن آف پاکستان ءِ فیصلہ ءِ حوالہ دیان ءَ گوشتگ کہ ہائی کورٹ سرکٹ بینچز سبی، تربت، خضدار ءُ لورالائی ءَ ریگولرائز نہ کنگ ءِ خلاف ءَ مروچی 14 اکتوبر ءَ ملک ءَ آمیدگسی کاروائی ءِ بائیکاٹ کتگ۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ بلوچستان بار کونسل ءِ اعلامیہ ءِ ردا سرجمیں صوبہ ءِ وکیلاں فرمان دیگ بوتگ کہ بلوچستان ءِ وکیل یکجہتی درشان کنان ءَ مروچی سرجمیں صوبہ ہائی کورٹ ءَ ہوار دراہیں ڈسٹرکٹ کورٹس ءِ آمیدگسی کاروائی ءِ بائیکاٹ بہ کن انت۔ وش نیوز، کوئٹہ۔